أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم کسچم ہادی رہنما رہبر مکمل سویم جدتمت سارنی دنیاوی قرن حل کسچم ہادی رہنما رہبر مکمل سویم جدتمت سارنی دنیاوی قرن حل سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچو سون نبی سون احمد تسوی محمد تسوی ختم رسل سوی مخدوم مربی چسوی بزحادی کل سوی احمد تسوی محمد تسوی ختم رسل سوی مخدوم مربی چسوی بزحادی کل سوی احمد تسوی محمد تسوی ختم رسل سوی مخدوم مربی چسوی بزحادی کل سوی سوی یس چروزہ بس امتی سزکل سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچو سون نبی سون کسولان چتن غریبن کمست البجبور کسولان چتن غریبن کمست البجبور کنج پڑرمت جہانس ذات و پات کی زور کم یتیمن بے کسند تمد پنا جل جل سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچ سون نبی سون نبی سون نبی سون سوچو سون نبی سون یم نظام
زندگی دس یم چدس متشوب یم مکمل دین حق کر یم ہدایت بو یم نظام زندگی دس یم چدس متشوب یم مکمل دین حق کر یم ہدایت بو یم چہچنا یم چہچنا مدرٹن تابوت کورنتل سچ سون نبی سون نبی سون نبی سون سچ سون نبی سون نبی سون نبی سون سچو سون نبی سون ظلمت سب دے وچتی تم سند نور منور گٹند ورانن اندر پلر بیتم سہر ظلمت سب دے وچتی تم سند نور منور گٹند ورانن اندر پلر بیتم سہر یم اچھن تجھے یم اچھن تجھ سائی شرکت یم دلن تلمل سچ سون نبی سون نبی سون نبی سون رحمتا للعالمین سوئی امتک غمخوار روس کچ یستاو زمین متج سوئی درکار دس پیٹ درودا دس پیٹ درودا سوز اطہر حکم ان عمل سچ سون نبی سون نبی سون نبی سون سچ سون نبی سون نبی سون نبی سون سچو سون نبی سون کسٹم میں ہادی رہنما رہبر مکمل سویم چدت متسارنی دنیاوی کرن حل سچ میون نبی میون نبی میون نبی میون سچ سون نبی سون نبی سون نبی سون